سيقولون ثلاثة رابعهم كلبهم ويقولون خمسة سادسهم كلبهم رجما بالغيب ويقولون سبعة وثامنهم كلبهم قل ربي أعلم بعدتهم ما يعلمهم إلا قليل فلا تمار فيهم إلا مراء ظاهرا ولا تستفت فيهم منهم أحدا۔ الما لہتے گوشیت کہ آ سے بتگنت و چارمی آیانی کچک انت، و لہتے گوشیت کہ آ پنچ انت و ششمی آیانی کچک انت، چو سنگ جناں بے گندگا نشانگے، و لہتے گوشیت کہ آ ہپت انت و ہشتمی آیانی کچک انت۔ بگوش اے محمد کہ منی پرورتگار جوانتر زانت آیانی حسابا، آیانی بارہا نزانت بلے باز کم۔ نی تو جیڑہ مکن آیانی سرا بید سرسری جیڑہا، و جست مکن آیانی بارہا چہ ہچ کسا چہ بحث کنوکاں۔ اے اصحاب کہف چنچو مردم اتاں؟ اے بابتا مردم سے راہا بتاں۔ پیسریگیں دوئیں ہبر اللہ پاکا رجما بالغیب گوشتنت، بزاں ہنچو کہ یکے شپ تہاریا ہنچو پہ دیم سنگے چگل بدنت، ہچبر نشانگ سر نبی۔ ہمے پیما اے دوئیں ہبراں ہچ حقیقت نیست۔ سیمی ہبری باریگا اللہ پاکا رجما بالغیب نگوشت۔ پمیشا مفسرین گوشتگ کہ اے چیز سیمی ہبر صحیح بیگ نیمگا اشارہ کن کہ صحیح ہمش انت کہ اصحاب کہف ہپت بتگاں و ہشتمی آیانی کچکیں۔ تفسیر ابن کثیر۔ عبداللہ ابن عباس گوشیت، من چہ ہما کمکیناں ہوراں کہ آ اللہ پاکا گیشینتگنت، بزاں آ نزانوکانی تہا گون نہ انت و زاننت کہ آ چنچک انت و آ ہپت انت۔ امام ابن کثیر گوشیت، داں ابن عباس ء اے ہبر گوں صحیح سندا ثابت انت۔ تفسیر ابن کثیر۔ نی تو جیڑہ مکن آیانی سرا بید سرسری جیڑہا، بزاں اے محمد صلی اللہ علیہ وسلم تو اشانی بابتا زیادہیں پٹ و لوٹ مکن، پرچا کہ اشی پٹ و لوٹ تہا بازیں فائدہ مان نیست۔ و جست مکن آیانی بارہا چہ ہچ کسا چہ بحث کنوکاں، پمیشا کہ اے بابتا دلجمیں و سرجمیں زانتکاری کسا نیستیں۔